بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان المجلس الثامن عشر أسرة من تنياو مجلس الدرس السابع والثلاثون درس 37 في غزوة بدر يبدر زمشان بتملكة نملكة لنبع الله سبحانه وتعالى في قادم مالتنا يبدر زمشان غزوة بدر الكبرى تعلق يهونو يبدر زمشان برمضان ور يتكهد سلفون نوشيخو رحمه الله تعالى بزلاي يداسس بيت رمضان يتجل وقت نو رمضان صحاباوش بزو جهادوችን ያካዱበት وقت مؤمن لما تقومنو. الحمد لله القوي المتين القاهر الظاهر المليك الحق المبين لا يخفى على سمعه خفي الأنين ولا يعزب عن بصره حركات الجنين. الحمد لله قال الله سبحانه وتعالى يقبو القوي المتين يبرتو هاي لبالبيت له نولا الله سبحانه وتعالى القاهر الظاهر قلتم هيال له نوجتاتين القاهري هيال الظاهري قلت له نوجتاتين الملكي نقص له نو الحكي ونتنيا نقص له نو المبين نقروتين قلاش هنا ويم البين لراسو قلت هنا جتا مالتنا ويم المبين نقروتين قلت إن هذا رجوه جتا لا يخفى على سمعه بالله سمع لي بالله مسمع لي أي دبك بتم خفي الأنين يعني ما نقررنا ما نكس دبك هنا مالتنا الأنين بلو مالت ما نقرر يبالك إيه سوتش يونا شكل في درس باتشو يونا عدقات درس باتشو سيتسممو ينقرر له مالتنا إيه خفي هنا دبك هنا ما نقرر نعم يما يدبك بتي ونو يسمى مالتنا من الله سبحانه وتعالى لا يخفى أي دبك بتم على سمعه بالله مسمع عليه خفي العنين دي بتام ذكتني ونو ويمنمو دبك ونو ما نقارر قاسيكر ولا يعجب أيركم عن بصرك الله أي مالتنا وحركات الجنين يتنس انكسكاسي عند تنس مالتنا الجنين ከሴቶች ማህፀን ውስጥ የሚያደርገው እንቅስቃሴ እንኳን ሳይቀር በአላህ ላይ አይደበቅበትም ማለት ነው። ولا يعجب አይርቅበትም عن بصرك الله እይታ حركات الجنين የጽንስ እንቅስቃሴ ذل لكبريائه جبابرة السلاطين وقضى القضاء بحكمته وهو أحكم الحاكمين أحمده حمد الشاكرين وأسأله معونة الصابرين. ذل لكبريائه لا الله سبحانه وتعالى لكراته تواردوا إلى جبابرة السلاطين عن باقننوش مالك لا الله سبحانه وتعالى لكراته تواردوا جبابرة السلاطين عن باقننوش سلطان ينبراتشو عن باقننوش مالتنو. وقضى القضاء الله سبحانه وتعالى وساني وشن والسنة بحكمته بتبابه وهو أحكم الحاكمين كفتهاويان كل يبلغ فتهاوي يهونا جتانو الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى كفتهاويان كل يبلغ فتهاويان يهونا جتا سيهون وسان وتنولو والسنة أحمده الله أن أمسجنه الله حمد الشاكرين أحمده حمد الشاكرين أمسجنوش يمسجنوتن تمساسي بون ملك أمسجنه الله وأسأله تيقوا له معونة الصابرين يتاقاشوش إرداتا ماتنو تاقاشوش كالله يميتيقوتن إرداتا ويم كالله يميتشرلاتون إرداتا إني متيقوا لهم. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إله الأولين والآخرين يمسكر قال أسد قال لهم كالله سبحانه وتعالى بحق يملك أملاك عند لله إله الأولين يمجمراتهم تولدوش والآخرين زجتو يمتسم تولدوش أملاك بسكلي ملك أملاك سيون. وأشهد أن محمدا عبده ورسوله المصطفى على جميع المرسلين محمد عليه الصلاة والسلام يا الله أقل قايلنا يا الله ملك تنيانا توسل يمسكر قال ستعلوي المصطفى يتمرط يهونو الله يمرط سيهونو على جميع المرسلين
ከተላኩት ሙርሰሎች ሁሉ አላህ ሱብሓነሁ ወተዓላ የመረጣቸው ሲሆኑ المنصور ببدر بالملائكة المنزلين المنصور يا الله ارداتا يتشر اللاتشو الله يرداتشو سيهونو ببدر بدر زمچ علي بالملائكة بملائكة وجه المنزلين كسماي بتورد ملائكة وجه مالتنو كسماي بتورد ملائكة وجه بدر زمچ علي يا الله ارداتا يتشر اللاتشو بهونو صلى الله عليه وعلى آله وأصحابه والتابعين لهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما إخواني ونموتي ويلاد في هذا الشهر المبارك بذي بتبارك والوسط في هذا الشهر بذي والوسط المبارك يتبارك وهونو والوسط برمضان ور نصر الله المسلمين في غزوة بدر الكبرى على أعدائهم المشركين الله سبحانه وتعالى بذي بتبارك برمضان والوسط نصر الله المسلمين مسلمين رداتهم مسلمين رداتهم في غزوة بدر ببدر زمچا وسط مالتنو الكبرى ታላቅ በሆነው بدر زمچا وسط الله مسلمين ድል ያጎናጸፈበት ወር ነው የረመዳን ወር ማለት ነው بدر الكبرى ተብሎ የተሰየመበት بدر غزوة بدر الصغرى የሚባል ዘመቻ ተካሂዷልና ነውና ነው ለበድር ቀረብ ያለ የሆነ في سنة الرابعة للهجرة هجرة አራተኛው አመት ላይ بدر አካባቢ ላይ የተካሄደ የሆነ ጦር አለች نعم ያችን በተመለከተ ከዛች ለመለየት ነው بدر الكبرى የሚባለው بدر الصغرى يعني غزوة بدر الكبرى የሚባለው يعني لتمييزها عن غزوة بدر الصغرى التي وقعت في القرب من منطقة بدر في سنة الرابعة للهجرة አራተኛው አመት ላይ ሂጅራው بدر አካባቢ ላይ የተካሄደች ሆነች ቀለል ያለች ጦር አለችና ከዛች ለመለየት ነው في غزوة بدر الكبرى የተባለው ይሄ እንደሚታወቀው የተካሄደው በረመዳን ሆኖ ሂጅራው ሁለተኛው አመት ላይ ይሄ ማለት ነው ታላቁ የሆነው የበድር ዘመቻ የተካሄደው በረመዳን ሁለተኛው አመት ላይ ነው بعد الهجرة ማለት እና نصر الله المسلمين في غزوة بدر الكبرى على أعدائهم المشركين أقاري بهونو صلاتوቻቸው ላይ አላህ ድልን ያጎናጸፈበት የሆነ ወር ነው وسمى ذلك اليوم يوم الفرقان الله ያንን ቀን ደግሞ ሰየመው يوم الفرقان ብሎ ሰየመው ማለት ነው ሐቅና ባጢል ብጥር ብሎ የወጣበት ማለት ነው የተለየበት ማለት ነው ሐቅና ባጢል የተለየበት የሆነ ቀን ብሎ ሰየመው አላህ لأنه سبحانه فرق فيه بين الحق والباطل بنصر رسوله والمؤمنين وخذل الكفار المشركين لأنه سبحانه الله سبحانه وتعالى فرق يلي بسلونا فيه بذيب بدر زمچا ውስጥ ማለት ነው بين الحق بحقنا والباطل وباطل مكاكل يلي بسلونا بنصر رسوله ملكتኛውን በመርዳት والمؤمنين አማኞችንም በመርዳት وخذل الكفار ከሃዲያኖችን በማዋረድ المشركين አጋሪ የሆኑ ከሃዲያኖችን በማዋረድ ሐቅና ባጢልን የለየበት የሆነ ቀን ስለሆነ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala بدر ላይ ያለውን ዘመቻ يوم الفرقان ብሎ የተየመበት ምክንያቱ አላህ ሐቅና ባጢልን نعم በሐቅና ባጢል መካከል የለየበት እንዲሁም ደግሞ መልእክተኛውንና عليه الصلاه والسلام አማኞችን የረዳበት ኩፋሮች አጋሪ የሆኑ ከሃዲያኖችን ያዋረደበት خذل ያደረገበት ቀን ስለሆነ بنصر رسوله والمؤمنين وخذل الكفار المشركين كان ذلك زمچا يتكناونو في شهر رمضان برمضان ورنبرا من السنة الثانية من الهجرة هجروا هلتنيو أمت لي مالتي هجروا يا الله مالتني عليه الصلاة والسلام مدينة بتسددوا هلتنيو أمت لي رمضان قدتها يتدرجوا مدينة بتسددوا هلتنيو أمت لي سبحان الله الله أكبر رمضان قدتها يتدرجباتوا بتسددوا هلتنيو أمت لينو የበድር ዘመቻ እንዱ የተካሄደው ሁለተኛው አመት ላይ እዛው ረመዳን ማለት ረመዳን ግዴታ እንደተደረገ የበድር ዘመቻ ተካሄደ ማለት ነው አላሁ አክበር ይሄ ነው የበድር ዘመቻ ትልቅ ደረጃ ያለው መሆኑን የሚጠቁመው ማለት ነው ረመዳን ግዴታ በተደረገበት አመት ውስጥ የበድር ዘመቻ በዛው ማለት ነው በዛው
تكهد مالك. وكان سبب هذه الغزوة أن النبي صلى الله عليه وسلم يهزم مكان يتكهد بد مكنيات مالتنا يهزم مكان يتكهد بد مكنيات الله نبي محمد عليه الصلاة والسلام كصحابة وشجرة نعم طور يكهد بد سببان رمضان قد يتدرجون بزه أمتنا مكنياتهم فريض صيام رمضان في السنة الثانية من الهجرة نبي عليه الصلاة والسلام نزلوا زتني عمتنا رمضان يقوموا تبلنا سالفنا بزه دراسات اللي مالتنا ሁለቱም አንድ ላይ ነው የተከሰተው ማለት ነው በሁለተኛው ዓመት ላይ ረመዳኑን ግድ ተደረገ የበድር ዘመቻው ተካሄደ እና ምክንያቱም በተመለከተ እንመልከት وكان نبر سبب هذه الغزوة يذكر زمቻ ምክንያቱ ነበር أن النبي صلى الله عليه وسلم عليه الصلاة والسلام بلغه درساته أن أبو سفيان قد توجه ፊቱን አዝሮ እየመጣ እንደሆነ ማለት ነው من الشام ከሻም ሀገር إلى مكة ወደ መካ እየመጣ መሆኑ ደረሳቸው መኮች አቡ ሱፊያን መሪ አድርገው ከሻም ሀገር ሸቀጥ ለማምጣት የንግድ ዕቃዎችን ለማምጣት ልከው ነበረ ማለት ነው እና ከሻም ሀገር ሸቀጦችን ጭነው ወደ መካ አቡ ሱፊያን የመካ ላይ የነበሩ ሰዎችን ግመሎችን ሸቀጥ የተሸከሙ የተጫኑ የሆኑ ግመሎችን ይዞ ወደ መካ ፊቱን እንዳዞረ ደረሳቸው ለነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ማለት ነው መልክኙ አለይሂ ሰላቱ ወሰለም በለገው ደረሳቸው أن أبا سفيان قد توجه እንደዞረ من الشام كشام ሀገር إلى مكة ወደ መካ ማለት ነው بعير قريش يا قريشዎችን ግመሎች ይዞ ሸቀጥ የተጫኑ የሆኑ ግመሎችን ይዞ ወደ መካ ፊቱን እንዳዞረ ደረሳቸው فدعا ملكنا عليه الصلاة والسلام طروا أصحابه بالجراواتهم طروا إلى الخروج موطات እንዳለባቸው إليه ወደ أبو سفيان لأخذ العير ግመሎችን ለመቆጣጠር ማለት ነው ግመሎችን ለመቆጣጠር ግመሎችን ለመያዝ ወደ አቡ ሱፊያን መዞር እንዳለባቸው ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ለሷሐቦቻቸው ጥሪ ያስተላለፉ ማለት ነው ለአንድ ቁረይሾች ምክንያቱም ቁረይሾች ሐርቡን ጦርናቸውና ለረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለመልእክተኛው ጦር ከፍተዋልና በመልእክተኛው ላይ ጦር እንደከፈቱ ናቸውና ማለት ነው ሰላም የለም ወአስሐቢሂ እንደውም በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ባልደረባዎቹ ላይ ጦር ከፍተዋልና ማለት ነው ليس يلم بينه وملكته عليه الصلاة والسلام وبينهم بمكوت مكاكل عهد قال كيدان يلم طور لا تنسوا إنما ننسام يمن قال كيدان يلم مالك وقد أخرجوهم برقد مسلموتين مكوت يوطواتهم رؤيان أو برقد أوتواتوان من ديارهم كهاجروتاتو كما كان دبارروا أدرقواتوان وأموالهم كنبرتواتهم نعم اندفناكلوا أدرقواتوان አገራቸው ለቀው የተወለዱበትን ቀዬ የተወለዱበትን አካባቢ ናም ያካበቱትን ንብረታቸውን ናም ለቀው እንዲሰደዱ እንዲፈናቀሉ አድርገዋቸዋልና መኮች ማለት ነው ወቃሙ እንዱ ተጨማሪ መኮች ተነስተዋልና ማለት ነው ግድ دعوتهم ጥሪያቸውን በመቃወም ረገድ ማለት ነው دعوة الحق ትክክለኛ የሆነውን ሐቅ ጥሪ ናም ለማንኮላሸት በመቃወም ላይ የተንቀሳቀሱና የቆሙ ታቀው የቆሙ ሰዎች ስለነበሩ መኮች ማለት ነው ወቃሙ መኮች ተነስተዋል ቆመዋል جد دعوة الحق ትክክለኛ የሆነው ጥሪያቸውን ለማንኮላሸትና نعم ለማስተናከል ታቀው የተነሱም ሰዎች ስለነበሩ ማለት ነው فكانوا سلذ مكوች ሆኑ مستحقين የሚገባቸው ማለት ነው لما أراد النبي صلى الله عليه وسلم መልእክተኛው ያሰቡት ነገር نعم የሚገባቸው ሆኖ እናገኛቸዋለን واصحابه የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ባልንጀራዎችም ያሰቡት بئيرهم ግመሎቻቸውን መማረክ ነውና ማለት ነው ይገባቸዋል ለምን አንደኛ በመካከላቸው ቃል ኪዳን የለም አይደለም ሁለተኛ ከሀገራቸው ከንብረታቸው አፈናቅለዋቸዋል መዲና ተሰደው ነው ያሉት ተጨማሪ ደግሞ ትክክለኛ የሆነውን ጥሪያቸውን ለማንኮላሸት እየተቃወሙ ታቀው የተነሱ ሰዎች ናቸው ስለዚህ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላምና ሷሐባዎች ያሰቡት ምንድነው የመኮችን ሸቀጥ የተጫኑ የሆኑ ግመሎችን የንግድ ዕቃዎችን የተጫኑ ግመሎችን መማረክ ነውና ይሄ ሊፈጸምባቸው ይገባቸዋልና መኮች ማለት ነው መኮች ሊፈጸምባቸው ይገባቸዋልና ማለት ነው
فخرج النبي صلى الله عليه وسلم ملكتنا وطنوا وأصحابه بالنجراوتاتهم وطوا في 310 رجلا على فرسين و70 بعيرا يتعقبونها يا الله ملكتنا عليه الصلاة والسلام كبالنجراوتاتهم قرا وطنوا في 310 رجلا يصحبوا قطراتهم 310 أكرابين بدعة يميلو قطر كسوس اسك زتاي لاله قطر የተቀመጠ ነው ስለዚህ ቁጥራቸው 313 14 15 16 17 18 19 በዚህ መካከል ይገኛል ማለት ቁጥራቸው ማለት في 310 رجلا صحابات ቁጥራቸው 310 አካባቢ ናቸው ማለት ነው እና على فرسين ሁለት ፈረሶች ይዘዋል ሲወጡ ማለት ነው و70 بعيرا 7 ግመል ይዘዋል 7 ግመልና ይሄ 310 ምናምን ወታደር ሰራዊት እስላማዊ የሆነው ሰራዊት نعم ሁለት ፈረሶች ብቻ ይዘዋል ተጨማሪ ደግሞ 7 ግመሎች ይዘዋል ማለት ነው يتعقبونها نعم يتعقبونها መኮችን የሚከታተሉ ሲሆኑ ማለት ነው يتعقبونها የሚለው አይ العير ማለት ነው የመኮችን እነዚህን ቅፍለቶች ሸቀጥ የንግድ ዕቃ የጫኑ የሆኑ ግመሎችን የሚከታተሉ ሲሆኑ ማለት ነው ተዓቁብ ብሎ ማለት ተተቡዕ ማለት ነው ወይም ደግሞ ከአንድ ሰው ጀርባ ከኋላ መጓዝ ተዓቁብ ይባላል የተዓቀቡነها ማለት አይ ኢራ ቁረይሽን ማለት ነው የቁረይሾችን ግመሎች ሸቀጥ የጫኑ ግመሎችን የሚከታተሉ ሲሆኑ ነዓም ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም እና ሱሐቦቻቸው ቁጥራቸው 314 አካባቢ ሲሆኑ ሁለት ፈረስ ይዘዋል 7 ግመል ይዘዋል እነዚህን ግመሎች የሚከታተሉ ሲሆኑ ወጡ ማለት ነው منهم ከሰሃባዎች መካከል 70 رجلا من المهاجرين 70 مهاجروች ናቸው ከመካ የተሰደዱት ናቸው والباقون ቀሪዎቹ ከ310 ምናምን አካባቢዎቹ ቀሪዎቹ ከሰባዎቹ ውጭ ያሉት من الانصار ከአንሷሮች ናቸው ማለት ነው ከአንሷሮች ናቸው نعم يقصدون العير ሲወጡ ምንድነው ኢሮቹን አስበው ማለት ነው ኢሮቹን ግመሎቹን በማሰማት ነው لا يريدون الحرب ግን ጦር አስበው አይደለም ያሰቡት ሲወጡ ምንም ፈልገው ነው ከኋላ ተከትለው ሲሄዱ ያሰቡት ምንድነው ግመሎችን መማረክ እንጂ ጦር አስበው አልነበረም ማለት ነው ولكن الله نجدنا الله سبحانه وتعالى جمع أجنانياتشو بينهم بالنسونا وبين عدوهم بطلاتوچاچو مكاكل اللي جرانيو أدرجاتو الله سبحانه وتعالى بالنسونا بطلاتوچاچو مكاكل اللي تبسباتشو اللي جرانيو أدرجاتشو على غير ميعاد لو جاو أنا كترو ساينور مالتنا لو جاو أنا كترو بذي كان النواقالن بذي كان النفالمالن يميل أنا كترو ساينور الله سبحانه وتعالى عجنانياتشو مالتنا ليقضي الله أمرا كان مفعولا ليقضي الله سبحانه وتعالى تفصامي يادرج زن أمرا نجرا كان مفعولا قدم بلو يتوسني هو النجر مالك الله مجمر يقافو نجر لنا يا قدم بلو الله يوسنه نجر تفصامي يهون زن الله سبحانه وتعالى لو جاتشو كان كتر وسيادرج عند لا يندي جنانيو أدرجاتشو مالتنا صحابات جن يسبوت ኢሮቹን ግመሎቹን መማረክ ብቻ ነበረ የፈለጉት ማለት ነው ነገር ግን አላህ عز وجل የወሰነው ነገር አለና ቀደም ብሎ የወሰነው ነገር አለና ያ ነገር ተፈጻሚ ይሆን ዘንድ ቀነ ቀጠሮ ሳይኖር ናም ከመካ ያሉት እና ቡጀል እንዲመጡ አድርጎ በድር ላይ ጦር እንዲካሄድ አደረገ ማለት ነው ወይትም ይሟላም ዘንድ ማአራደ አላህ የፈለገው እና ቡጀል እዛ ቦታ ላይ እንዲሞቱ ኢስላም ድል እንዳገኝ አላህ عز وجل አስቧልና فإن أبا سفيان علم بهم تردى مالته نبي محمد عليه الصلاة والسلام يتوسلوا صحابوቻቸውን ይዘው እንደወጡ አቡ ሱፊያን ተረዳ ተገነዘበ ማለትም ግመሎቹን ይዞ ሲመጣ ከሻም ማለት ነው ምክንያቱም ከሻም ሀገር ወደ መካ ሲመጡ በመዲና ላይ ነበር የሚያልፉትና ማለት ነው فبعث አቡ ሱፊያን ላከ صارخ ማለት መልእክት የሚያስተላልፍ የሆነ ሰው ማለት ነው يعني ما يرفع صوته بالصراخ ድምፁን ከፍ አድርጎ ድረሱልን አለቅ ታጨድን እያለ نعم ገደሉን ጨረሱን እያለ በርቀት ድምፁን ከፍ አድርጎ የሚናገር የሆነ ሰው
ላከ ኢላ ቁረይሽን ወደ ቁረይሾች ማለት ነው የስተንጅዱሁም እርዱን ድረሱልን የሚል ሲሆን ማለት ነው የስተንጅዱሁም እርዳታችሁን ለግሱልን ድረሱልን መዲና ላይ ያሉት ሰዎች ጨረሱን የሚል መልእክት የሚያስተላልፍ ሲሆን አንድ ሰው ልኳል ማለት ነው አቡ ሱፊያን ማለት ነው ሊህሙ ዒረሁም ግመሎቻቸውን ይጠብቁ ዘንድ ማለት ነው እነኚህ ሸቀጥ የተጫኑ የሆኑ ግመሎቻቸውን ይጠብቋቸው ዘንድ نعم እርዳታችሁን ለግሱልን የሚል መልእክት ለአንድ ሰው አስተላልፎ ነበር አቡ ሱፊያን ማለት ነው فإن أبا سفيان علم ترطل بهم نبي عليه الصلاة والسلام كصحابة جاء اندوتو فبعث كذاب لك صارخا ملك دمتم كفا درقو يميته ونسمانه إلى قريش ولا قريش لكوال ملكنه نعم فبعث صارخا إلى قريش نعم يستنجدهم بمعنى يستعينهم يرداتا يميدايكاتشو سيون ليحموا يطبقوا زند عيرهم جملوتشاتشون وترك الطريق أبو سفيان مانو وترك أي أبو سفيان سوى الطريق منجد المعتادة يتلم ليهن المنجد لك كمالكم نبي محمد عليه الصلاة والسلام ناس صحابات يطبقوا أتشوالو بتلم ليو منجد لاينو نجادوش ودا مكة يميدبت كشاو سبيتو منجد الله إذا برا يطبقوا أتشو مالك يتلقاجو لكن كنا أستخدموا سلسة أبو سفيان سلسة يتلمد يهون المنجد لكك مالكنا وترك الطريق المعتادة يتلمد يهون المنجد لككو وسلك ساحل البحر يبهر دار الشاون مسمر يازا مالك يبهر دار الشاون مسمر يازا ببدر لاي ميدين تو مالك وسلك قبا ساحل البحر يبهر دار الشاون مسمر يزو قزون كتلت فنجا شرف عملت مالكنا أبو سفيان مالك أما قريش قل ያው አቡ ሱፊያን ሰው ከላከ በኋላ መንገድ አቅጣጫ ቀየረ እሱ ከነብዩ መሐመድ አለይሂ ሰላም ጋር ሳይገናኝ ቀረ ማለት ነው አማ ቁረይሾች ግን በከላይ የነበሩ ሰዎች መልእክቱ ደረሳቸው አቡ ሱፊያን ግመሎቻቸውን እቃቸውን ንብረታቸውን አትርፉ ብሏቸዋል መልእክቱ ደርሷቸዋል አቡ ሱፊያን የላከው መልእክት እነሱ ተሰባስበው መጡ ማለት ነው አማ ቁረይሽ فإنه الناس لما جاءهم الصارخ ያ መልእክት የሚያስተላልፈው ጾሆ የሚናገር የሆነው ሰው በደረሳቸው ጊዜ ማለት ነው فإنه لما جاءهم نسبه መጣ ጊዜ الصارخ ድምፁን ከፍ አድርጎ የሚናገር የሆነው ሰው خرجوا ወጡ بأشرافهم ንጉሶቻቸውን ይዘው ማለት ባለስልጣናት በአጠቃላይ ክብር ያላቸው ዝና ያላቸው ሰዎች ሀብታሞች ተሰሚነት ያላቸው ሰዎች በአጠቃላይ ወጡ خرجوا بأشرافهم كبر ያላቸው ሰዎች ሁሉ ሳይቀሩ ወጡ ማለት ነው አንበክረቲ አቢህም አንድ እንኳን የቀረ የለም ማለት ነው አይ ጃኡ ጀሚዓን ማለት ነው ለም يتخلف منهم احد ማለት ነው አንድ እንኳን ሳይቀር ማለት ነው አንድ እንኳን ሳይቀር አንበክረቲ አቢህም ብሎ ማለት يعني جاءوا جميعا لم يتخلف منهم احد አንድ እንኳን ሳይቀር ማለት ነው ሁላቸውም ወጡ ከመካወጡ ወደ መዲና ማለት ነው نحوي 1000 رجل عندي في أكابينات معهم كنا سجارة 100 فرس 100 فرسان صحابة قدراتهم 310 أكابينات مكوش دقمو كمكة يوتقالوت عندي في أكابينات صحابة سجارة فرس 2 فرس نالو كنا سجاقين 100 فرسان صحابة سجارة جمل 7 جمل نالو الناس قل و700 بعير 700 جمل جوالمات 700 ግመልና 100 ፈረስ ይዘዋል ማለት ነው እንግዲህ ድንገት ሲነገራቸው ይሄንን አሟተው ወዳውን ወጡ ማለት ነው አንድ ሺህ አካባቢ ናቸው ቁጥራቸው 100 ፈረስ ይዘዋል 700 ግመል ይዘዋል بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط الله سبحانه وتعالى من ذلك ከቤታቸው ከመካ ሲወጡ በትዕቢት ተሞልተው በትዕቢት ታጅበው የወጡ ሰዎች ስለነበሩ አላህ ምን አለ በጠረን በትዕቢት ተሞልተውና ታጅበው አለ ወሪአእ الناس ለታይታና ለጉራ ይላል ويصدون عن سبيل الله ከአላህ መንገድ እንዲሁም ሰዎችን ለማገድ نعم አስበው እንደወጡት ሰዎች አትሁኑ እያለ ሙስሊሞችን አላህ ሲወቅስ ማለት ነው እና እንደነሱ እንዳትሆኑና እንተም እያለ ማስጠንቀቂያ ሲሰጥ ማለት ነው መኮች ሲወጡ ግን በቆረን በትዕቢት ተሞልተው ነው
በትዕቢት ታጅበው ማለት ነው ወሪአ الناس ለጉራና ለታይታን የወጡት ማለት ነው ويصدون لما قدم ነበር የወጡት عن سبيل الله كالله من قال ሰዎችን ለማገድ ሰዎች ወደ እስላም እንዳይገቡ እስልምናን እንዳይከተሉ ለማገድ ነበርና ማለት ነው እናንተም እንደነሱ እንዳትሆኑ በማለት ሙስሊሞችን እያስጠነቀቀ አላህ Subhanahu Wa Ta'ala መኮች ወጡ ግን በዚህ መልክ እንደወጡ አላህ عز وجل نعم ልቡስ ያለን ሚስጥር የሚያውቀው ጌታ አጋለጣቸው ማለት ነው ሲወጡ በዚህ መልክ ነው የወጡትና ማለት ነው የወጡበት ዓላማቸው በጦር ነው ትዕቢት ነው በትዕቢት ተሞተው በትዕቢት ታጅበው ነው የወጡት በትዕቢት ታጅበው በትዕቢት ተሞተው ነው የወጡት እንዲሁም ደግሞ ወሪአ الناس ለታይታና ለጉራ ነው ለታይታና ለጉራ ነው የወጡት ማለት ነው እናንተም እንደነሱ እንዳትሆኑ ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ነው የሚለው እናንተ ሙስሊሞች ሆይ ከመካ ሲወጡ ወደ በድር ዘመቻ ሲመጡ ለበትዕቢት ተሞተው እንዲሁም ደግሞ ለታይታና ለጉራ እንደወጡት እንዳትሆኑ ويصدون الناس عن دين الله ማለት ነው ሰዎችን ከአላህ ግን ለማገድ يعني يمنعونهم من الدخول فيه ማለት ነው እናንተም እንደነሱ እንዳትሆኑ ያለ አማኞችን ታስጠነቅቅ ማለት ነው والله الله بما يعملون محيط الله سبحانه وتعالى የሚሰሩት ሁሉ ከባቢና አዋቂ የሆነ ጌታ ነው الله سبحانه وتعالى نعم بما يعملون محيط لا يخفى عليه شيء من اعمالهم وسيجازيهم عليها مدبكበት የሚሰወርበት ነገር አንድ ነገር የለም ዋጋቸውን ይሰጣቸዋል ومعهم القيان يغنين بهجاء المسلمين ومعهم كنني كمكة كوت السوج جارا كنسو جارا يالسون القيان زفان سيتوش مالتنو بزفان سيتوش تاجبوا يولتنا زفان سيتوش يالسون يغنين يبزفنوا لا شو يهونوا مالتنو ومعهم كمكة جارا القيان زفان سيتوش يزال بزفان سيتوش تاجبوا يولتنا مالتنو يغنين يبزفنوا لا شو يهونوا بهجاء المسلمين مسلمين بما وارد مالتنو ሙስሊሞችን በማዋረድ ሙስሊሞችን በመተቸት የሚዘፍኑላቸው የሆኑ ዘፋኝ ሴቶች ይዘዋል በዘፋኝ ሴቶች ታጅበዋል ማለት ነው القيان ብሎ ማለት ዘፋኝ ሴቶች ማለት ነው يغنينا የሚዘፍኑላቸው የሚዘፍኑላቸው ምንድነው ደግሞ ሙስሊሞች ላይ ወራራ ማካሄድ ሙስሊሞችን በመተቸት ማለት ነው ሙስሊሞችን ይተቿቸዋል ሙስሊሞችን ያዋርዳሉ ዘፋኞቹ ማለት ነው نعم በዚህ መልክ ወጡ ማለት ነው በዚህ መልክ ወጡ ማለት ነው نعم فلما علم أبو سفيان بتردى ጊዜ بخروجهم መኮች እንደወጡ ማለት ነው መኮች ከሀገራቸው እንደወጡ በተረዳ ጊዜ በአፈ አሁንም ሁለተኛ ላከ ማለት ነው ኢለህም ወደ መኮች ሁለተኛ ላከ መጀመሪያ ንብረታቸውን አድኑ የሚል መልእክት ለማስተላለፍ ልኮ ነበር አሁን ደግሞ ከመካ መውጣታቸውን ሲረዳ ላከላቸው ሁለተኛ መልእክት ላከ አስተላለፈ ማለት ነው ይخبرهم የሚነግራቸው ሲሆን በነጃቲ እሱ እንደተረፈ ማለት ነው ويشير عليهم ለነሱ ጥቆማ የሚያደርግ ሲሆን بالرجوع ተመለሱ ያለ وعدم الحرب ጦር ውስጥ እንዳትማገዱ ጦር እንዳትጀምሩ ተመለሱ የሚል እኔ አምልጭ ያለው ተረፍ ያለው ንብረትን ይዤ የሚል መልእክት አስተላለፈ فأبوا ذلك انبيالوا مالك مكوش بدرس عن درس عن ملسم بمالك بدينات عن درس عن ملسم بمالك نعم انبيالوا مالك وقال أبو جهل على والله الله من الله لا نرجع فتوان ملسم حتى نبلغ بدرا بدر اسكم من درس درسان بدر مدرسة لبن عن ملسم قنات النبي عليه الصلاة والسلام كصحابه تاتوا قرا بدر لا يندونوا زينا درسوا على ملسم بدر سان ملس مالا ونقيم فيها ثلاثا لسوس قنات يهلم سان قوي كبدر عن ملس مالا لسوس قنات يهلم بدر لا قويتا እናደርጋለን አለ ቆይታ ስናደርግ ننحر الجزورة ግመሎችን እያረድን አለ ግመሎችን የምናርድ ስንሆን አለ ننحر የምናርድ ስንሆን الجزورة ግመሎች ምክንያቱም 700 ግመል ይዟል ግመሎችን የምናርድ ስንሆን ونطعم الطعام ምግብ የምንመግብ ስንሆን ونسقي الخمر
يوين قد يمنا تتاسنون ونسقي الخمر سوكن قد يمنا تتاشو وين قد يوين قد يمنا تتاشو كما هو أن وقدم وتسمع بنا العرب عربوش كذام يسمالو ينيان من الناس ينيان زلنا إيه بدر زمان كلا يدو جمال ياردو مجب يمجبو خمر ياتتو يوين قد ياتتو سوكن يجنيالو بلو نعم عربوش ينزلنا عندي سمونا كذب فلا يزالون يهابوننا أبدا لنت ألم سفروا الناس يعكبرون ينوران دمال فلا يزالون كذب عربوش يوجدون يهابوننا إنيان يميفروننا لنيا يميتشنكوا كمون أبدا زل ألم مالك نمك يهل من هذا الكونا طرون جرنو عربوش لودي عندي فرون يدرجات شوال لنت ألم سفروا الناس يعكبرون ينوران تتكامي وجنن ميدا لبن أنم اللسم ንብረቶቻችን ቢተርፉም አቡ ሱፊያን ቢተርፍም እኛ ግን በድር ላይ ሄደን 3 ቀን ቆይታ ማድረግ አለብን በማለት ማለት ነው መሪያቸው ዋናው አለቃቸው የመካ አለቂ አላማን የመካ አለቃው ሐላፊ ወቅቱ እሱ ነበር ማለ አልመለስ ማለት ጉዞ ሊቀጥሉ ነው ማለት ነው ጉዟቸውን ሊቀጥሉ ነው ማለት ነው طيب أما رسول الله صلى الله عليه وسلم نقول يا الله سبحانه وتعالى ملائكتنا فإنه لما علم بتردنا بتجد زوجي ملائكتنا بخروج قريش اندوت ملك قريش اندوت ملائكتنا عليه الصلاة والسلام تردوا جماعة سبسبوا من معه كساتشالة من الصحابة مجمع الناس سوطوا يقصدون العيرة ولا يريدون الحرب ولا طرع السموائد እነዚህ ግመሎች ብቻ ማደናቀፍ ነው የፈለጉት ሸቀጥ የተጫኑ ግመሎችን ማደናቀፍ እንጂ ጦር አስበው አልነበረምና ነገር ግን መኮች እና ቡጀል ጦር ይዘው ሰራዊት ይዘው ከመካ እንደሚመጡ ደረሳቸው ማለት ነው ያን ጊዜ ሷሃባዎችን ሰበሰቧቸው ፈስተሻረሁም መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ሷሃቦቻቸውን አወያዩአቸው ማለት ነው وقال كذا ملكنا عليه الصلاة والسلام إن الله قد وعدني قال قبت لنيال برجد الله قال قبت لنيال إحدى الطائفتين كولت بدنوش عندن الله قال قبت لنيال إما العيران جملة اليوني كلا شكت يتشكموا يتشانوا جملة اليوني كلا أو الجيش ويم وتادر اليوني كلا كولت عندو لي دل الله لم يكن اتفن الله قال قبت لنا إما جملوتون أنك وتقراتوالن أو الجيش وين وتادرون إنها اللي وقان كمكا يليمة أون وتادر انشفت كفالا انشرسوالا دلو كولت عندو لي دلو يناي هنا اللن إن الله قال قبت لنا لالو ملكين عليه الصلاة والسلام لصحابه التاتو يعني فقام المقداد ابن الأسود المقداد ابن الأسود يتبع الصحابي قوم مالته وكان نبر من المهاجرين كمهاجروች ነበር المقداد ابن الأسود كمهاجروች مكان لقوا ከተሰደዱ ሰዎች ነበር ከመዲና ሰዎች ነበር ማለት ነው وقال على المقداد ابن الأسود يا رسول الله يا الله ملكتኛ ወይ امضي قتلوا لما أمرك الله عز وجل الله ባዘዘው ነገር ላይ ቀጥሉ ወደ ኋላ እንዳተፈገፈጓላቸው ማለት ነው فوالله بقيت من الله لا نقول إني أنلم كما قالت بنو إسرائيل إن دالت أنلم لموسى عليه السلام لموسى بني إسرائيل لموسى من بالوعد فاذهب أنت وربك فقاتلا إنها هنا قاعدون بني إسرائيل من يمن الملك أسرى الفوال فاذهب هدالاتشو لموسى أنتنا وربك جيتا هدونا فقاتلا تواقوا አንተና ጌታህ ሂዱና ተዋጉ ብሏል በኒ እስራኤሎች ለሙሳ ማለት ነው እና እኛ ከዚህ ቦታ ቃይዱን እንቀመጣለን እዚህ ቦታ ተቀምጠን እንጠብቀሃለን አንተና ጌታህ ሄዳችሁ ተዋጉ ብለው እንዳሉት ሁሉ እኛም ለርሶ ይሄንን መልእክት አናስተላልፍም እኛ ወላኪን ነገር ግን እኛ ንቃትሉ እንጋደላለን አላቸው المقداد بن الأسود رضي الله عنه قتلوا الله بعد ذنبه نقر لا يقتلوا الله كولت عندك قال قبط الله تعالى الناس قتلوا بس مالته بني إسرائيل لموسى عندما إنهم تمساسا يونا ملك عن ناس لهم زارين أنتنا جيسا
ሂድና ተጋደሉ ከመኮች ጋራ እኛ ዝቁጭ ብለን እንጠብቀውታለን አንለወትም ማለት ነው ولكن ነገር ግን يقاتل እንጋደላለን አየሚኒከ ከቀኝ አቅጣጫው ሆነን እንጋደላለን ወአንሽማሊከ ከግራ አቅጣጫው እንጋደላለን ወይም በይ يديك سبحان الله وين بين يديك في اللفتهم ومن خلفك كهالا ملك وين بين يديك ومن خلفك كهول ما تاجا ملك كرات ما تاجا كقني من وقال نمكتالن كغراها من مكتلهالن كفي اللفتهم من مكتلهالن كهالا من مكتلهالن بلو المقداد بن الأسود تناجر وقام سعد بن معاذ الأنصاري سيد الأوسي سعد بن معاذ السنيور صحابي رضي الله عنه قام الأنصاري يتدمى أنصاريين كأنصارتنا سيد الأوسي أوس يميبالوت بيروت وانا على أتشو نبر أوس يميبالوت مدينة لي ينبروت بيروت أوس الناس الذي يميبالو يا أوس يميبالوت وانا على أتشو نبر سعد بن معاذ يتدمى قام مالك رضي الله عنه إيه صحابي أمه ملك إذا سلالفنا وسلم مالكنا نعم إيه صحابي قمنا من علم فقال علم يا رسول الله يا الله ملكنا ويلك لعلك تخشى أن تكون الأنصار ترى حقا عليها ألا تنصرك إلا في ديارهم الدو يا الله ملكنا وي عليك سعد بن معاذ ملكنا رضي الله عنه لملكنا عليه الصلاة والسلام من عليك لعلك عليك تخشى تسقي ونال لك تسقي تتشنقوا يونال أن تكون الأنصار أنصارك مهوناتشو ترى يميايو مهوناتشو مالتنو حتى مبت ألن بلو عليها براسو علي مالتو أنصارك مالتو مبت بنيا مبت ألن بلو يميامنو مهوناتشون تسقي يونال ألا تنصرك إرسون يالا مردات إلا في ديارهم أجراتشو استكارون بستكار أنصارك قال يجبوت مدينة لا يرادون ينجي كمدينة وج بالله نجر بميكسات كسات لي كمدينة وج عن ردان يميل مبت علن بلو إندم يامنو تجمتوا يهونا على شو مالتنا وكنات الملك عليه الصلاة والسلام يستقوا شو إندم يتوقعوا مدينة لي نعم مدينة لي بنبرو ساعات مدينة لي كاغراتشو كمكة شواطاتشو مدينة ليردواتشون كمدينة وتجين يهونا كسات بكسات إن ردهالن يميل قال سلال جبو أهون الزبوت علي أنصاروች እንግዲህ ሙሃጅሮች 7 አካባቢ ናቸው ብለናል ከ314 አካባቢዎቹ ሙሃጅሮቹ 7 ብቻ ናቸው ብለናል ብዙዎቹ በአጠቃላይ ብዙሃኖቹ አንሷሮች ናቸው ስለዚህ አንሷሮች አለ سعد بن معاذ الذي اهتز له عرش الرحمن نعم خندق زمቻ ላይ ተወቅቶ ሲሞት يا الله سبحانه وتعالى عرش يتنكتك التي هو الصحابي سعد بن معاذ بن علي يا رسول الله لك لعلك تخشى أن تكون الأنصار أنصارك ما هو ناتشو ترى يمين ملكة من حتى ما بتعلن بلو عليها بلا صاب أنصارك لا ملكة ألا تنصرك لن ترداتا لا لملكز إلا في ديارهم النسو أقراتشو لا يكالون بستكر مراتنا مدينة لا يكالون بستكر كالزوج إرسون يمردات مبت منو قدتا يلباتشوم بلو أنصارك إندم الردو تسوي هون إندي على السماء تسوي هون على السماء كذا من هذا وإني إني هذا أقول له أن الأنصار سلا أنصارك الوكية مالتهم وأجيبهم أولم مرسم تقالوا عنهم سلا الناس مرسم تقالوا يعني مكنياتهم سيد الأوس سنة ولا لا يا أوسوش وأنا عليك أشوف سلا نبرمات الناس وكية نقرأنه للناس مرسم تقالوا يعني فض عن حيث شئت وصل حبل من شئت واقطع حبل من شئت وخذ من أموالنا ما شئت وأعط منها ما شئت وما أخذت منا كان أحب إلينا مما تركت من لك فض عنا لك فقال جزء قتل لك فض عن بمعنى سر وسافر جزء قتل لك مالك حيث شئت ولا فلك بوتا مقاس تجرى له إننا مدينة لا يبتشاري لما مردات قال يقبانو كذا موت كمدينة موت ባለው ቦታ ላይ በስቶ ላይ በሚደርስ አደጋ ላይ ለመመከት ቀል ገብተናል ማለት ነው فضعا ጉዞ ቀጥላላችሁ حيث شئت ወደ ፈለኩበት ቦታ ላይ ቀጥሉ ወሲል ቀጥላላችሁ
حبل من شئت يفلكوتن جمد قتل وراته وقت قرط حبل من شئت يفلكون جمد مقرط تشلاله ነገሩን ሁሉ ለነብዩ አለይሂ ሰላም ሰጣቸው ማለት አስረከቡ ማለት የፈለኩትን መቀጠል ትችላለህ የፈለኩትን መቁረጥ ትችላለህ አላቸው وخذ يد من اموالنا كنبرتاችን ما شئت يفلكون واعطنا ثقل منها كنبرتاችን ما شئت يفلكون ንብረታችን ሁሉ ለሰው አስረክበናል የፈለከውናት ውሰድ የፈለከውን ስጠን وما اخذت منا كنا ياسكون كان ياسكو منا كنا ياسكو نبرت كان يهونان احب الينا سبحان الله انك اجي በጣም ተወዳጅ ይሆናል مما تركت ለኛ ብለው ከምትተውልን አላቸው ማለት ነው እሱ የሚወስዱት ገንዘብ እኛ ጋር እጅግ በጣም ተወዳጅነት አለው ለኛ ከሚተውልን ገንዘብ ይልቃል وما امرت فيه እኛ በሆነ ነገር ካዘዝኩን አለ ምን አምርን አንዳች ነገር የምታዙን ከሆነ فامرنا فيه የኛ ጉዳያችን ያን እሱ ያዘዙት ነገር በተመለከተ ተበዑን ተከታይ ነው ለአምሪከ ላንተ ትእዛዝ ተከታይ ነው ምንም የምንነቅፈውና የምንቃወመው ነገር የለም ማለት ነው وما امرت فيه من امر فامرنا فيه تبع لامرك አንተ የሆነ መልክ ካስተላለ ለዛ ነገር የኛ ጉዳይ ተከታይ ነው አለ ማለት ነው فوالله በጌታ የምናለው ለኢን ሲርተ ቢና እኛን ይዘውን ብትጓዙ አላቸው حتى تبلغ البرك من غمدان لنسرن معك لئن سرت بنا እኛን ይዘውን እንኳን ብትጓዙ አላቸው حتى تبلغ እስከም ድረስ البرك برك ከተዘኘው ቦታ ላይ ማለት ነው موضع بناحية اليمن بيمن أقاطع የሚገኝ የቦታ ስም ነው البرك የሚባለው ቦታ እንኳን ድረስ ይዘውን ብትጓዝ من غمدان ከሚባል ሀገር የሚገኝ የሆነ ቢረክ የሚባለው ቦታ ላይ እዛ ድረስ እንኳን ይዘውን ብትጓዙ ማለት ነው ለነሲረን معك አብረን እንጓዛለን ይሄ غمدان የሚለው ሀገር ምናሉ بضم اوله ይላሉ غبل ነው وسكون الميم غمدان قصر بصنعاء صنعاء ላይ ያለ ቤተ መንግስት ነው ይላል قصر بصنعاء باليمن كان منزل الملوك የንጉሶች ቦታ ነበር ይባላል ቤተ መንግስት ማለት እና እዛ غمدان የሚባለው አካባቢ ላይ አልቢራክ የሚባለው ቦታ ድረስ እንኳን ይዘውን ብትጓዙ እኛ ወደ ኋላ አንልም አብረን ተከትለን እንጓዛለን አላቸው ማለት ነው ولئن استعرضت بنا هذا البحر فخذته لنخوضن معك لا تنم ولئن استعرضت بنا هذا البحر إن في الذي تعلاتوا أي بحر مالكم أي بحر لن بتقرب لن يعني لو أتيت جانبه عرضا مالكم أي بحر يبال السن بتقربونا لن بتقرب لن إذا بندرس مالكم إن فخذته السوم بالزفقبت بحروس بجبو لنخوضن معك إنما أبرن بحروس إن الزفق علن إن جبالن حتى بحروس እንኳን በተገባ እኛም አብረን እንገባለን ማለት ነው سبحان الله ከበድር የተወሰነ ከሄዱ በኋላ ባህር አለ አቡ ሱፊያን ግመሎቹን ይዞ ሲጓዝበት የነበረው ከሰማ በኋላ ማለት ነው ሱሐቦች መምጣታቸው ከሰማ በኋላ ግመሎቹን ይዞ ያመለጠበት በሆነው በዚህ ባህር ላይ እንኳን ቅርብ ስለነበረ ማለት በዚህ ባህር ላይ ይህ ባህር ራሱ ብታቀርቡት እሱ ባህሩ ድረስ እስከምንመጣ ድረስ ብትወስዱን ማለት ነው ولئن استعرضت بنا هذا البحر إذ بحرك إذن كرب بتادرقون عبرنا يتقوات كذن فخذته السوق يزفق بات بحر لنخضن معك إن يمكر سوق عبرنا الجواب بتالا إن يزفق علن ولو هل أننا نبدأ هوتاتنا أن نتأسامر وما نكره أن تكون تلقى العدو بنا غدا وما نكره أن يرمو لا تسوي لنا مال عن الكلام أن تكون ما هنا على سلم الفنيو تلقى العدو كتلات جاي متجنن مونه بنا إنني له غدا نجا كتلات جا كنا إنني له بتجنن من نتلو نجا يلم مسارة ثاني وتادر ثاني تأمر سراويت سيك ثاني الزجاج عندك طور تاجات بتونا له عننا من طورون لو نجا بيجمر إنقا إننا منهم يمن نتلو نجا يلم ماله وما نكره أن نتكلم أن نكون مهونا كنن نتل عدو كتلات جا يمن جنن مهونا كنن بنا عذرا وما نكره أن تكون مهونين نتل العدو كتلات جا يمن جنن مهونين أن نتكلم بنا أننا ندأسك مالتنا غدا نجا وإننا لا صبور عند الحرب صدوق عند اللقاء لك
إنيا ذكارك نتاوقالنا لكو سعد بن معاذ رضي الله عنه وإننا أنيا لصبور بفتح اللام وضم الصاد وكذلك بضم الباء وإننا لصبور إنا تاقاشوشنا عند الحرب والله بدأم تاقاشوشنا لا والله بدأم تاقاشوشنا صدوق ونتنوشنا عند اللقاء كتراتو جاء سنقنا ونتنوشنا من بركتنا من نفرك الرك هزبوش شيء لنا لمدالن مالتنا وإننا لصبور عند الحرب صدوق عند اللقاء ثلاثة جاء سنقنا ونتنوشنا وشتاموش شيء لنا يمن برد جاء لنا مالتنا ولعل الله سبحانه وتعالى يكجل لنا يريك منا كنيا عندما يسايه ما تقر به عينك يمير كبت يهون نجار مالك عينك يمير كبت يهون نجار الله كنيا يسايه على رأسه يعني جزء فسر النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملك مئة تدسته لما سمع بسمو جزء من كلام المهاجرين يا مهاجرون يجري وسمو جزء والأنصار يا أنصارون يجري وسمو جزء رضي الله عنهم ملك نوبة أم تدسته مالتنا وقال كذا ملك عليه الصلاة والسلام قالوا سيروا تغازوا غزواتهم قتلوا وأبشروا الله فوالله بقيت يعمل له أبشروا لك فوالله بقيت يعمل له لكأني أهنا له أنظروا بتجبت إياه هنا له تالو إلى مصارع القوم هزبوش يمي قروس الجمر يمي موتوبة بوتا يمي زرقبة بوتا سبحان الله إياه هنا له تاهن إن أبو جهل يمي موتوبة بوتا الله إياه سيأتون له مالك سبحان الله سيروا وأبشروا فوالله لكأني أنظر إلى مصارع القوم هزبوش يمي موتوبة بوتا مصارعتون الله إياك ينو قالوا مالتنو ينظروا السيرة النبوية لابن هشام الكتاب كما الكتب له الشيخ ابن عثيمين رحمه الله تعالى طيب فصار النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكنا غزواتهم إذا غزواتهم قتلوا بجنود الرحمن أظن يونم جتاتشن وتادر سراويش زو مالتهم صحابوش جنود الرحمن أظن يونم جتاتشن يا الله سراويش نعتنا حتى نزلوا اسكم نعرفوا درس مالتنا أدنى ماء من مياه بدر لاي يتلاقوها وشان بدر يبالوا أكابي لاي يتلاقوها وشان إن حتى نزلوا اسكم نعرفوا درس أدنى ماء من مياه بدر لاي كالوا وهاوش لا نبي عليه الصلاة والسلام أرب يالا وهالاي علفوا مالتنا أدرامات أقرب مرة حتى نزلوا أقرب ماء مرة قرب ونو هذا من مياه بدر لا بركاته وهو تشالو نعم كان ذا قرب ونو للناس قرب من ولاي وتشادروا نزوم ملك عليه الصلاة والسلام تقولوا إذ قرب على وهالاي تدرسوا إذا سفروا مرة حتى نزلوا مرة اسكم يسافروا درس مرة أدنى ماء قرب على وهالاي من مياه بدروس كبيجنوها وتوس مالتنا فقال له الحباب ابن المنذر ابن عمرو بن الجموح الحباب ابن المنذر ابن عمرو ابن الجموح يتبع الصحابي قال يا رسول الله يا الله ملك النووي أرأيت هذا المنزلة إنه يسفر البيت البوتا أي هنا لك أمنزل أنزلكه الله أمنزل البوتانون أنزلكه الله الله الزوة لي اللي تسافروا عدرقونه الله الزوة عليه الله اللي تسافروا عدرقوه كهنا ليس لنا لن يلنم معنى الله الزوة اللي تسافروا عدرقوه ليس لنا لن يلنم سوى أن نتقدم عنه كسوء ودفت مكأدم مهيدم أو نتأخر ولوهلا ما فكفك ولوهلا من ملتم بمن نشلبت ملك الزوة علينا والسفروا مسفر يالبات بلو الله عز وجل وينك براسه بزينه هنا بوتاية مرته وكذا أمنزل البوتانون أنزلكه الله الزبوتان اللي تسافروا عدرقوتنا ليس لنا لنيا يللن سوى أن نتقدم عنه كالزبوتان ودفت بيدم أو نتأخر ولولا ما فقفقل بما نشلبت ملك الزبوتان تقامت بلوتنا الله أو هو الرأي وينس راسه بالزابين أو هو الرأي وينس بالزابين والحرب طرنو أم هو حرب من وينس طرنو
والمكيدة يو مكرنا يتلاقيونا سيرانا تنقل زدي يمن التكامو نوع على الشمال عم هو الرأي وين الزنزانة والحرب طرنا والمكيدة سيرا تنقل يمرت بيت مكنايته مرة يعني جزء فقال النبي صلى الله عليه وسلم يقول بل هو الرأي زنزانة الله يدلم الله زوج ثلاثة كمات ولم يدلم بل هو الرأي كل زابينه والحرب ياو يطر قدينه إنه والمكيدة ياو سيرانا تنقلنا وزبوت عليه لا تلاتوت يتسبب نجر نجيك الله يمن أعيد لم عالوت مالكم يعني جزء فقال على من الحباب ابن المنذر رضي الله عنه قال يا رسول الله يا الله مرتنوي إن هذا ليس أيضا لم بمنزل بوت أيضا لم لن تسمع مي هنا بوت أيضا لم مالكم ስለዚህ ፈንሃድ ቢና እኛን ይዘው ይንቀሳቀሱ አላቸው ፈንሃድ ተንቀሳቀስ ቢና እኛን ይዘው ተንቀሳቀስ አላቸው حتى نأتي እስከምንመጣ أدنى ماء يعني أي أقرب ماء ቅርብ የሆነ ውሃ እስከምንደርስ ድረስ من القوم ለመኮች ማለት ነው ለና አቡ ጀህል ለነሱ ቅርብ የሚሆን ከመካ ሲመጡ መጀመሪያ የሚያገኙት ውሃ አጠገብ እስከምንደርስ ድረስ ጉዞ ቀጥሎ አላቸው ማለት ነው ቅድም ሲጓዙ ከመዲና ሲመጡ በድር ላይ መጀመሪያ ውሃ ላይ ነበር የተቀመጡት ማለት ነው ወደፊት ወደ መካ አቅጣጫ በድር ላይ በርካታ ውሃዎች አሉ ማለት ነው አይደለም ማለት ጉዞ መቀጠል አለብን ይሄን ውሃ መልቀቅ አለብን አለ إن هذا ليس منزل فنهض بنا أنني ذو تواضع على شو حتى نأتي كمن متى درس أدنى ماء أقرب ماء قرب ونوها من القوم لما كوش مالك لما كوش قرب ونه فننزله إذا وتري مسفر اللبن ما رفع اللبن على شو كذا ونغور ماءه كذا وهون اللي دفنوا لنا ونغور اللي دفنها لنا يعني نذهبه وندفنه مالك اللي كبروا لنا الناس وقدوا لنا الناس فوا لنا ونغور اللي دفنها لنا ما وراءه كذب بسجر بايالون من القلوب يتلايونو غدغادوች ማለት ነው እንግዲህ ለመኮች ቅርብ የሆነ ውሃ ጣገም ከመካ ሲመጡ እነሱ የሚያገኙት የሆነ ውሃ ቅርብ ሆነው ላይ እዛ ላይ እንስፈራል ከዛ ውጭ ያለውን በአጠቃላይ እንደፍነዋለናል መኮች ውሃ እንዳይጠጡ ማለት ነው እንዳይጠቀሙ ለማድረግ ማለት ነው ነም ምክንያቱም ግንዛቤ ከሆነ አሁን እሱ በግንዛቤ ሆነና ለጦር ስልት ይሆና የጦር ስልት ከሆነ እንዲሁም ደግሞ መኪዳ ሲራ የታሰበበት ተንኮል የታሰበበት ከሆነ በሶ ሐሳብ ከሆነ ይሄ መነጨው አይ መሆን ያለበት እዚህ ቦታ ሳይሆን ለቦታ ላይ መስፈር ያለብን ማለት ነው ስለዚህ ለነሱ ለመኮች ቅርብ የሆነ ውሃ እስከምንደርስ ድረስ እንጓዝ ይሄን እንልቀቃላቸውና ፈነንዚለው እዛ ለመኮች ቅርብ የሆነ ቦታ ላይ በድር ላይ የሚገኙ ውሃዎች ማለት ነው እዛ ላይ እንሰፍራለን አለ ونغور كذا ندفنا لنا ما وراءه كذو بستجربا كذو وجه يالون مالتنا من القلوب قلوب لو مالت غرغابش مالتنا قلوب يعني بضمتين قريب البئر مالتنا غرغار لا يالو نعم غرغابش የሚዘጋጁባቸው የሆኑ የተለያዩ ነገሮች አሉ እነዛን ጉድጓዶችን በአጠቃላይ እንደፍናቸዋለን ውሃ የሚቀረው እኛ ያለንበት ውሃ ብቻ ይሆናል መኮች ውሃ እንዳያገኙ ማለት ነው እነሱ ውሃ እንዳያገኙ ለማድረግ ሌሎችን ጉድጓዶች ቁልብ ብሮማት ጉድጓዶች ማለት ሌሎች ጉድጓዶች እንደፍናቸዋለን ثم نبني عليه ከዛም በሱ ላይ እንገነባለን አለ እነሱ አሉበት ላይ ማለት ثم نبني عليه حوضا جندا እንገነባለን እናዘጋጃለን ገንዳ አለ حوضا ገንዳ فنملأ كذا نملأለን فنشرب وهن جنداون እንሞላና ውሃ نعم جنداون እንሞላለን ማለት ነው طيب ثم نبني عليه سلاي እንገነባለን حوضا ገንዳዎችን እንገነባለን فنملأه جنداون እንሞላለን فنشرب እንጠጣለን ولا يشربون ለቆች መጠጣት አይችሉም በቃ ሌሎች ውሃዎች ሁሉ ይደፈናሉ እኛም ያለንበትን ገንዳ ነገር እንሞላና ከዛ እንጠጣለን እኛ ለቆች ግን የሚጠጡት ነገር ፈጽሞ ማግኘት አይችሉም ማለት ነው መጠጣት አይችሉም ለቆች ማለት ነው طيب በዚህ መልክ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አወያያቸው ሰሃቢዩ ማለት ነው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ደግሞ ያው መርሐባ ብለው ተቀበሉ ማለት
فاستحسن النبي صلى الله عليه وسلم ملكتኛው ይህን ሐሳብ ጥሩ ነው ብለው ተቀበሉት መልካም የሆነ ጥሩ የሆነ نعم ሐሳብ ነው ብለው ወደዱት ማለት ነው هذا الرأي ይህን ሐሳብ መልክተኛው عليه الصلاه والسلام ወደዱት ማለት ነው ونهضوا ተንቀሳቀሱ እዛ ቦታ ላይ ሰፍረው ነበረ ጉዞ ተንቀሳቀሱ ማለት ነው الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من قال هذه القصه يجي تاريخ لك يعني نزولهم ادنى ماء من مياه بدر ላይ ካሉ ውሃዎች ለነሱ ቀረብ ባለው ውሃ ላይ መጀመሪያ መስፈራቸው ከዛም ደግሞ ወኢሻራተ الحباب የተባለው ሰሃቢ ጥቆማ ማድረጉ እዚህ ቦታ ላይ አላህ አዝዞት ነው ወይስ በራሱ ጊዜ ነው የሰፈሩት የጦር ጉዳይ ከሆነ የራሱ ሐሳብ ከሆነ ይሄ ቦታ ጥሩ አይደለም ሌላ ቦታ ላይ መሄድ አለብን ብሎ ያቀረበው ጥቆማ ያደረገው ይላሉ ሼኹ አጠቃላይ ታሪኩ ضعيفة جدا سندا ومتنا له ضعيف ነው በጣም ደካማ የሆነ ታሪክ ነው ሰነዱም ሰንሰለቱም ላይ ሰንሰለቱም ይሁን ወመትነን መቱም ተቀባይነት የሌለው ضعيف የሆነ ነው ይላሉ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى فنزل بالعدوة الدنيا مما يلي المدينة وقريش بالعدوة القصوى مما يلي مكة فنزل النبي عليه الصلاة والسلام نعم سفروا ملكا بالعدوة الدنيا مما يلي المدينة لمدينة بمك أربو يشلق دار كبابي سفروا ملكا فنزل ملك عليه الصلاة والسلام عرفوا سفروا بالعدوة الدنيا دنيا بلو ملك قرب ملكا يشلق دار نو قرب يهونو ملك قرب بهونو شلقوا دار كبابي لا سفروا مما يلي المدينة لمدينة مدينة كمدينة بكل يميجني هنا مالك لمدينة قرب هنا لمدينة يميقرب هنا يشلقوا دار الشاعة كابلة يسفروا مالكم وقريش يجدقمون بالعدوة القصوى بودانيو لمدينة راك كالو يشلقوا دار الشاعة حفلي الناس سفروا مالكم بالعدوة القصوى مالك بودانيو مالكم لمدينة ራቅ ያለ ነው ራቅ ያለ የሆነው የሸለቆ ዳርቻ ጫፍ ላይ መኮች ሰፈሩ ማለት ነው ሱሐባዎች የሸለቆ ዳርቻ ላይ ሲሰፍሩ ለመዲና የሚቀርብ የሆነ መኮች የሸለቆ ዳርቻ ላይ ሲሰፍሩ ለመዲና የራቀ በመካ አቅጣጫ በኩል የሆነ ማለት ነው ሚማ የሊመከተ ለመካ በመካ አቅጣጫ ሲሆን ማለት ነው የኛው ሚማ የሊመዲና በመዲና አቅጣጫ ነው ያኛው ደግሞ በመካ አቅጣጫ ማለት ነው عدوة ولمات يشلقوا دارشا يشلقوا شاف مالك وأنزل الله أورد تلك الليلة بذات ليلتوس الله أورد مطرا زنابا أورد الله سبحانه وتعالى كان يزناب نبرا على المشركين بقاري وشري نبرا وبلا شديدا هيلنا يونا زناب نبرا دوك زناب مالك هيلنا يونا زناب نبرا بمكوش لاي مالك بمكوش أبطاك سبحان الله وبالمالك هيلنا زناب شديدا برسي هنا هيلنا زناب نبرا مانو ووحلا سبحان الله شيك هنا كان على المشركين وبلا شديدا هيلنا زناب ونباتشو إذا اللي تزنبوا زناب ووحلا شيك ونباتشو زلقا يمياندالق የሆነ ማለት ووحلا شيكام ሆነባቸው መሬቱ زلقا የሚያንዳልቅ የሆነ ማለት ነው يمنعهم የሚከለክላቸው ሲሆን من التقدم ወደፊት ከመሄድ የሚከለክላቸው የሆነ ማለት ነው ወደፊት ወደ ሱሐባዎች መግፋት መምጣት እንዳይችሉ የሚያደርግ የሆነ ማለት ነው يمنعهم የሚከለክላቸው የሆነ من التقدم ወደፊት ከመሄድ ማለት ነው وكان نبر ይሄ ዝናቡ ማለት ነው وكان اي هذا المطر ማለት ነው ዝናቡ ነበረ نعم በሙስሊሞች ላይ على المسلمين በሙስሊሞች ላይ ነበረ ጦለን ካፊያ ነበረ ይላል ካፊያ ብቻ ነበረ ጦልማት ካፊያ ማለት ነው ካፊያ ብቻ ነበረ طهارهم እነሱንም አጸዳቸው ማለት ነው ካፊያ ነው نعم ላብሶነታቸው ላይ ይኖራል ብዙ አፈር ምናምን ይኖርባቸዋል ተንገላተዋል ጉዞ ላይ ነው ያሉት نعم ልብሳቸውን ያጸዳሉ نعم طهارهم ያጸዳቸው የሆነ كافيا نبراله ووطأ لهم الأرض مريتهم قرنا قلل درجلاته لنسو مريتو تبك اللي لا درجه مانه وطأ ما بمعنى هيئ وسهل مالك قرنا قلل درجلاته مريتو نعم عندي تبك درجلاته مالتنا أفروا عند إنشراتت درجه مالتنا وشد الرمل أشواولم
አጠናከረው ማለት ነው ካፍያ ስለነበረ የነሱ ነዓም ጭቃ ምናምን የሚባል ነገር የለውም ጥብቅ እንዲል አደረገው ማለት ነው ወሸደ الرمل ረምሉንም ረምል ብሎ ማለት አሸዋው ማለት ነው አሸዋውንም አጠናከረው ማለት ነው ومهد المنزل ቦታውንም አምቻቸላቸው ማለት ነው የሰፈሩበትን ቦታውን አምቻቸላቸው ማለት ነው መሐደማት አምቻቸላቸው ማለት ነው وثبت الاقدام እግሮቻቸውንም እንዲጸኑ አደረገ ማለት ነው እግሮቻቸውንም እንዲጸኑ አደረገ በነስፈይ የዘነበው የሆነው ካፊያ ማለት نكتفي بهذا المقدار هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد